السلام علیکم۔ سوہݨے سڄݨو، سوہݨے پروگرام وسیب ریت دے نال اپݨے میزبان عارف ملغاݨی دا دیس پردیس ٻیٹھے ہوئے سبھے سڄݨ محبتیں بھریا سلام قبول کریسو۔ سوہݨے سڄݨو، ایں وسیب ریت پروگرام دے وچ اساں دھرتی واسیں دے گزران دے سوہݨے سریلے تے من بھاوݨے رنگ ݙکھیندے ہیں۔ اور اڄ اساں شجاع آباد روڈ دے اتے موجود ہیسے، ملتان کولوں شجاع آباد آلے پاسے ویندے ہوئے رستے دے وچ اے روڈ دے اتے کم تھیندا پئے۔ اڳے اساں تہاکوں دھرتی دے واسی لوکیں دے نال مختلف جائیں دے اتے تہاݙی ملاقات کرویندے ہیں، لیکن اڄ انہیں مزدوریں دے اتے دید پئی ہے اور میݙا دل آکھے کہ اڄ انہیں مزدوریں دے اتے پروگرام کریجے اور محبتاں ورتیجن، کیونکہ میں شجاع آباد روڈ دے اتے موجود ہاں۔ اے روڈ جلال پور پیر آلے تک ویندا پئے۔ رستے دے وچ چھوٹے وݙے سارے سٹاپ ہن۔ شجاع آباد ہے، اڈا پیر غیب ہے، بنگالہ موڑ ہے، بم موڑ ہے۔ تے شاکر شجاع آبادی دے ایں کلام دے نال ہی کہ توں محنت کر تے محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے، مریض عشق خود کوں کر دوا دل دی سمجھ دلبر، مرض ڄاݨے دوا ڄاݨے شفا ڄاݨے خدا ڄاݨے۔ جے مر کے زندگی چاہندیں فقیری ٹوٹکا سݨ گھن، وفا دے وچ فنا تھی ونڄ بقا ڄاݨے خدا ڄاݨے۔ اے سارے رل کے آکھو واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اے پوری تھیوے نہ تھیوے مگر بیکار نہیں ویندی، دعا شاکر توں منگی رکھ، دعا ڄاݨے شفا ڄاݨے، دعا ڄاݨے خدا ڄاݨے۔ تے سڄݨو، اے مزدور طبقہ ہے، اساں انہیں کولوں پچھسوں وی سہی کیڑھے کیڑھے علاقے دے نال تعلق ہے، پڑھیے کت واسطے نہیں، ہݨ اپݨی نسل کوں پڑھیندے پئن یا نہیں پڑھیندے پئے، آپ تاں اوکھے تھیندے پئن، لیکن نسل کوں کم از کم اگر تعلیم ݙے ویسن تے او ضرور سوکھ آلے پاسے آسی۔ باقی انہیں کولوں اساں ضرور پچھسوں کہ اے شادیاں خوشیاں کیویں منیندن، میلے ٹھیلے دے رنگ کیویں ہوندن ایں علاقے دے وچ، اور اتھاں کوئی نوجوان اگر ساکوں شعر ݙوہڑا کشے سݨاوݨ چاہسی تے او وی تہاکوں نال نال سݨویسوں انہیں نوجوانیں کولوں۔ کیا ناں ہے سئیں تہاݙا؟ محمد ریاض سر۔ محمد ریاض ہے۔ اے تساں لیبر دے منشی وے مطلب؟ جی جی، منشی ہیں۔ اچھا، اے ہݨ کیڑھا مرحلہ ہے سڑک دا جیڑھا تیار تھیندا پئے؟ اے محلہ ہے۔ مرحلہ، مطلب اے ہݨ ایندے بعد ولا صفائی تھیسی ایندی؟ ہاں، صفائی تھیسی، صفائی تھی کے پھر بعد وچ اپݨا لک ہوسی۔ ایندے تے لک ہوسی۔ لک ہوسی، اس توں بعد اپݨا جیڑھا ݙوجھا اسفالٹ ہوسی۔ اچھا، اچھا، واہ واہ۔ مطلب کارپیٹڈ تھی ویسی، زبردست تھی ویسی۔ کارپیٹ بہترین تھی۔ مطلب دھوڑ ہے، مٹی ہے، انہیں کم کرݨے اور تساں اتھاں اپݨی ڈیوٹی کرݨی ہے۔ جی، جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہیں سئیں حاجی صاحب، اپݨا ناں ݙساؤ بیٹے، کم ہی کرو۔ حسین بخش جی۔ حسین بخش۔ کیڑھے علاقے نال تعلق ہے حسین بخش؟ جھنگ۔ اچھا لالا، کتنے عرصے کولوں اے روڈ دے اتے کم کریندے؟ میں 23 سال ہو ڳئے۔ 23 سال، ٻیا کوئی کم کیوں نہیں کیتا اے کم؟ اور اڳے کم کریندے رہے ہاں، زمینداراں دا، مال منی دا، واہی رنگڑی دا۔ اچھا۔ جی ہاں، اے وی کریندے پئے ہاں جی۔ ایں مزدوری نال گزارا تھی ویندے؟ جی ہاں، ہو ویندا، مو کے کراں۔ اچھا، ہیں سئیں تہاݙے جھنگ دے علاقے دے وچ، مطلب، کیڑھا وݙا میلہ ہے جیندے تے تساں میلے دے موقع تے واپس ول؟ 18 ساری پیر شاہ جیوݨا۔ اچھا۔ جی ہاں۔ اوں میلے دے اتے کیا خاص ڳالھ ہوندی ہے؟ اتھے کشتیاں ہوندیاں ہن، کھیݙ ہوندی ہے، کمپنی ہوندی ہے، تھیٹراں ہوندیاں ہن۔ اچھا، ویسے موسیقی پسند کریندے ہو؟ بالکل جی، ایہ ڳالھ۔ کیڑھا گلوکار تہاکوں چنڳا لڳدے؟ گلوکار جیڑھا ہی آ ونڄے، اوہے پسند ہے، طالب حسین درد۔ کوئی آپ وی شوق فرمیندے ہو تھوڑا جیہاں ایویں کݙاہیں ایویں کلیاں جیویں ٻیٹھے ہو تے تھوڑا جیہاں ایویں؟ کیویں جی؟ کوئی ݙوہڑا ماہیا؟ ݙوہڑا ماہیا نہیں، او سݨݨ والے آں تے پکاوݨ والے کوئی نہیں۔ اچھا، اپݨے ٻال ٻلوڑے کوں ولا پڑھیندے پئے ہو، سکول شکول کوئی؟ جی ہاں، پڑھدا پیا ہک ٻچہ۔ اچھا، کیڑھی کلاس وچ ہے ماشاءاللہ؟ او جی حالی تری جماعت ہے۔ اچھا، پڑھیسو اوکوں سئیں، اللہ تہاکوں سلامت رکھے۔ بیٹا، اپݨا ناں ݙسو۔ خیرات علی۔ خیرات علی، تو کیڑھا علاقہ ہے تیرا؟ ضلع جھنگ۔ ضلع جھنگ ہے۔ کیندا بیٹا ہے؟ رب نواز موچی۔ رب نواز دا۔ اے اپݨا سکول کیوں نہ ڳیا بیٹا؟ سکول ڳیا سے، مڑ ہٹ آیا سے جی۔ اے کتھے تیرا ابا تے نہیں؟ چاچا، ماما؟ چاچا ہے، اچھا، ماشاءاللہ۔ ہیں سئیں اپݨا ناں ݙسائے حاجی صاحب۔ عمر دراز۔ عمر دراز، تیݙی اللہ عمراں دراز کرے۔ کیڑھا علاقہ ہے اپݨا؟ جھنگ۔ جھنگ۔ اچھا، کتنے عرصے کولوں اے مزدوری کریندے ہو؟ کتنی مد ہو ڳئی ہے؟ چون ڈھیر سارا عرصہ ہو ڳیا سانوں۔ ڈھیر سارا عرصہ تھی ڳیا۔ میلے شیلے تے ویندے رہندے ہو؟ جی ہاں، میلے شیلے تے ویندے نے۔ اچھا، تہاݙے تہاݙے علاقے دے وچ، جھنگ دے علاقے دے وچ شادیاں خوشیاں کیویں؟ کوئی جھمراں تاڑیاں ہوندن، کوئی گلوکار ڳویے شویے آندن؟ ہاں، جھمراں ہوندے، گلوکار وی ہوندے۔ گلوکار وی ہوندے۔ تہاکوں کیڑھا گلوکار پسند ہے؟ جیڑھا جے عطاء اللہ۔ عطاء اللہ دا کیڑھا گیت چنڳا لڳدے ویسے؟ جیڑھا گیت ہو جاوے چنڳا لڳدا ہے۔ واہ، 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 واہ۔ لالا ایݙو ہک، اے بڑا زبردست۔ لالا جی، اپݨا ناں ݙساؤ۔ میرا ناں کاشف جوادی ہے جی۔ کاشف جوادی صاحب، کتنے عرصے کولوں اے کم کریندے ہو؟ تقریباً 2-3 سال ہو ڳئے جی، میں میٹرک پاس ہاں، نوکری ملی نہیں۔ میٹرک پاس ہیں؟ فوج چ اپلائی کیتا ہویا جی۔ تے تقریباً ذرا اٹھی کھڑا۔ سال کھن تائیں لیٹر آ جاسی تے پھر۔ سڄݨو، اے جوان ہے اور ایندی تعلیم میٹرک ہے، فرسٹ ڈویژن ہے، سیکنڈ ڈویژن ہے؟ نہیں، سیکنڈ ڈویژن بݨی۔ سیکنڈ، ایݙے تک ذرا جڑنا سی۔ اور انشاءاللہ اے پاک فوج دا تکڑا ڳبھرو ہے، تکڑا جوان بݨسی۔ اپلائی کیتا ہے جی، رینجر میں اپلائی کیتا۔ اچھا، اپلائی کیتا ہویا ہے؟ جی، رینجر کیتا ہے۔ میٹرک سائنس ہے، آرٹس ہے؟ سائنس ہے سر جی۔ سائنس دے نال اڳوں ول کیوں نہیں پڑھے؟ سر جی، گھر دے اخراجات نہیں۔ ایݙے تک ہو جائے نا سر۔ اے اپݨا خاص علاقہ ضرور ݙسیسو۔ اپݨا ضلع جھنگ، تحصیل اٹھاداری، موضع رشید پور۔ موضع رشید پور، ڈاک خانہ؟ ڈاک خانہ خاص رشید پور ہے۔ ڈاک خانہ، ناں پورا ݙسیسو۔ ڈاک خانہ خاص رشید پور، تحصیل اٹھاداری، ضلع جھنگ۔ اپݨا ناں ولا ݙسو۔ کاشف جوادی سر جی۔ والد؟ والد بشیر حسین جی۔ والد بشیر، قوم کیا ہے؟ قوم موچی سر جی۔ قوم موچی ہے۔ اور سڄݨو، اے میٹرک پاس ہے نوجوان، لیکن اے جیویں میں اوں شاکر صاحب دا کلام ٻیٹھا پڑھدا میں تے اے نوجوان واہ واہ لائی ٻیٹھا۔ اور ایندی عظمت کوں سلام ہے کہ میٹرک پاس ہووݨ دے باوجود ایݙا تکڑا ماشاءاللہ ڳبھرو جوان اتھاں روڈ دے اتے آ کے ہتھوڑی دی مزدوری ٻیٹھا کریندے۔ کیا پیغام ݙیوݨ چاہسو اپݨے اوں نسل کوں جیڑھے تہاݙی ہم عمر ہن لیکن کم نہیں کریندے، تساں کیا آکھݨ چاہسو؟ بہتر ہے کہ پڑھ لیݨا چاہیدا، مزدوری نال تے بہتر ہے کہ بندہ پڑھ جاوے، کہ کوئی اچھی پوسٹ مل سڳے اڳاں۔ اسیں تاں رل رہے ہیں، لیکن انہاں تے آکھݨا چاہساں بھئی پڑھ لو۔ انشاءاللہ اساں دعا گو ہیں کہ یار، تیری ضرور تے توں ملک و قوم دی ہݨ وی خدمت ٻیٹھا کریندیں اور بعد وچ انشاءاللہ تیرے بھرتی تھی ویسیں توں، ول توں ضرور خدمت کریسیں۔ علاقے دا کوئی مشہور میلہ جیندے تساں ویندے ہو؟ اٹھارہ ہزاری ہے، روڈو سلطان ہے جی۔ اچھا، اٹھارہ ہزاری کتنے عرصے کولوں لڳدے ویسے؟ تقریباً 60-70 سال دی، پاکستان بݨن لڳ اداں میلہ لڳ رہی ہے۔ پہلے دا لڳا ہے؟ جی، پہلے لڳے ہوئے۔ اساں دعا گو اس تہاݙے واسطے۔ آکھو جا واہ واہ۔ واہ واہ تے واہ واہ، واہ واہ۔ سر بھائی، کیڑھے علاقے نال تعلق ہے؟ بھنڈا رشید پور، تحصیل اٹھارہ ہزاری، ضلع جھنگ۔ ضلع جھنگ۔ سارے ہک ہی علاقے دے وے؟ جی ہاں، سارے ہک ہی علاقے دے۔ اچھا، سکول شکول کوئی پڑھائی شڑھائی؟ ناویں چوں ہٹیا۔ ناویں چوں ہٹ آئے، کت واسطے ہٹ آئے ناویں چوں؟ او، ویسے جیڑھا ہے، ہٹ آیا۔ نہیں، کوئی آخر کیا وجہ ہے، اخراجات پورے نہ تھیندے ہن، کیا مسئلہ ہے؟ کجھ نہ یار، میں ویسے جیڑھا نالائق ہم، اس وجہ توں ہٹ آیا۔ کھڑا ذرا توں، ݙے ڳبھرو جوان ہے، ماشاءاللہ۔ ݙیکھ، تے ناویں جماعت دے وچوں ٻاہر اگر توں 10 جماعتاں وی کر گھنیا تے کم از کم توں اپݨا فورس، کہیں نہ کہیں فورس دے وچ بھرتی تھی ونڄے۔ جی، بالکل۔ ایویں ہے نا؟ جی۔ ایویں رل کے نعرے دا جواب تے ݙیو چا، پاکستان زندہ باد۔ میرا ناں ظفر عباس ہے۔ ظفر عباس، تہاݙا وہ جھنگ اٹھارہ ہزاری؟ جی، ساݙا علاقہ جبوانا ہے۔ اچھا۔ کتنے عرصے کولوں اے؟ اے تقریباً 18 سال ہو ڳئے۔ 18 سال ہو ڳئے۔ کوئی ٻیا کم نہیں یو کیتا؟ نہیں، ہور کوئی نہیں کیتا۔ ایندے نال گزارا چل ویندے؟ گزارا کوئی نہیں چلدا، بہرحال۔ اپݨی نسل کوں ولا پڑھیندے پئے ہو کوئی نہ؟ اپݨی نسل پڑھیندے پئے ہاں کوئی، جی ہاں۔ انہیں پڑھاوݨا چاہیدے، کیونکہ ناویں دے وچوں، 10ویں جماعت دے وچوں ولا انہیں کڈھ نہیں گھنݨا چاہیدا۔ آپ تاں اوکھے تھیندے پئے ہو نا۔ جی ہاں۔ سݨاؤ حال، کوئی میلے شیلے دے اتے تے ویندے ہوسو موسم کوں؟ نہیں، میں ہݨ میلے دی بس کر ڳیا جی۔ نہ، نہ، پہلے ویندے تاں ہوسو۔ تہاݙے علاقے دے وچ اٹھارہ ہزاری ہے، شاہ جیوݨا ہے، ٻیا کیڑھا میلہ؟ اتھے روڈو سلطان۔ روڈو سلطان دا وی میلہ تھیندے۔ اوں میلے دے وچ تہاکوں کیڑھی شے چنڳی لڳدی ہے؟ اے چنڳی لڳدی آ، گھولاں چنڳیاں لڳدیاں۔ جوان جیڑھے گھلدے ہن، اچھا، اچھا۔ او چنڳے لڳدے ہن۔ او ساݙے واسطے مطلب میلہ ہو ڳیا۔ اچھا، او پہلوانے والا آہدے ٻیٹھن نا، پہلوان۔ پہلوان گھلدے ہن۔ اچھا، اچھا۔ پہلوان کھیݙدے ہن، لمی کھیݙ کھیݙدے ہن، کوݙی۔ ہاں، او ہک بندہ اڳوں ویندا، ݙو بندے پچھوں دھرک کے ویندے ہن۔ پچھوں ویندے ہن۔ جی ہاں۔ ساݙے پاسے کوں دودا سݙیندن سی، کوݙی وی سݙیندن اوکوں، تے میلہ وی سݙیندن اوکوں۔ اساں اس چیز نوں پسند کریندے ہاں۔ ول جلیبیاں ہی ازماوݨ دا نہیں میلے جاتا۔ تے ہاں، جلیبیاں۔ کوئی موسیقی والے پاسے توجہ شوجہ ہوندی ہے؟ ہاں، ہاں، کرارے ہوندے سموسے۔ ہائے، ہائے۔ ہائے، ہائے، کیا بات ہے۔ اچھا، موسیقی دے وچ کیڑھا فنکار زیادہ سݨدے ہو؟ فنکار اساں، میں اپݨی سملوان وچ مطلب ہݨ 18 سال ہو ڳئے میں کھلو رہیا، کوئی میں فنکار نہیں سݨیا۔ گلوکار موسیقی سݨدے کوئی؟ نہ، اے میں سݨدا ہی نہیں۔ صرف آزادی وچ۔ واہ واہ، واہ واہ۔ بچپن وچ سݨدے سݨدے ہاسے۔ بچپن وچ کہیں کوں سݨدے ہاوے اوں ویلے؟ بچپن وچ ہا، عطا اللہ ہائی، یا تیرا ہائی، عالم لوہار ہائی، یا مطلب آکھو جا، واہ واہ۔ نور جہاں ہائی گاݨیاں چوں۔ حاجی صاحب، السلام علیکم۔ بسم اللہ جی، بسم اللہ۔ بسم اللہ، ذرا ایݙے تک ہو جائیے پاسے۔ اپݨا ناں تے ݙسے چا سئیں۔ نور محمد جی۔ نور محمد۔ جی ہاں۔ اچھا، اپݨا کیڑھا علاقہ ہے؟ او 18 ہزاری؟ جی ہاں، جی ہاں۔ کتنا عرصہ تھی ڳئے اے مزدوری کریندے؟ اے جی ہوندے پئے 3 مہینے جی۔ کتنے؟ پہلے کیا کم کریندے ہاوے؟ پہلے اے سلائی ملائی کماندے جی۔ اچھا، ہݨ ولا ایݙے آ ڳئے ہو، ایں شعبے دے وچ آ ڳئے ہو۔ اچھا، کتنی عمر ہوسی ماشاءاللہ؟ کوئی ہوسی 30 تاں۔ اچھا، اتنی ہوسی۔ تے سکول والے پاسے نہ ہوے ڳئے، پڑھائی نہ ہوے کیتی؟ نہیں، کوئی نہیں کیتی۔ پڑھائی نہ کیتی ہے۔ اچھا، موسیقی سݨدے رہندے ہو، کوئی گلوکار وغیرہ؟ جی ہاں، سݨدے رہندے۔ کہیں کوں سݨدے ہو؟ ایہو مولوی یا ذاکر ماکر جیہا نا۔ نہ، نہ، اپݨا موسیقی ہے۔ ڳاوݨ وڄاوݨ، او کونج سݨدے؟ میلے تے ویندے رہندے ہو؟ ہاں، میلے تے ویندے۔ کیڑھے میلے تے ویندے ہو؟ 18 ہزاری۔ ہاں۔ روڈو۔ ہاں۔ تے ادھر جھنگ توں اڳاں لڳدا ہے ݙاݙے سکھلی دا۔ اچھا، او تھی ڳیا، ٻیا؟ ٻیا مڑو جیہا ہے شاہ جیوݨا۔ شاہ جیوݨا۔ ہاں، ادھر کوئی نہیں۔ میلے دے اتے تہاکوں سب توں چنڳی شے کیڑھی شے لڳدی ہے؟ ݙسو۔ سچی سچی ݙس، میلے دے اتے کیا چنڳی شے لڳدی ہے؟ میلے تے؟ ہاں۔ کوݙی جی۔ ہاں۔ تے لمی کھیݙ جی۔ ہاں، ٹھیک ہے۔ تے اپݨا جیڑھا کشتی کھیݙدے نے۔ اچھا، اے وی کھیݙدے نے؟ ہاں، اے کھیݙدے نے۔ شادی کیتی؟ نہیں، شادی کائنی۔ شادی نہیں کیتی۔ ہاں، نہیں۔ شادی کیتی ہووے تے پتہ لڳیا کہ شادیاں کیویں ہوندیاں۔ ہاں، کیویں مطلب دول دمامے، لیکن شادیاں تے ویندا تاں ہوسیں؟ ہاں، ویندے ہیں شادیاں تے۔ ویندے ہو شادیاں دے اتے، تہاݙے علاقے دے وچ کیویں لوک شادی کریندے نے؟ کوئی جھمر تاڑی، یہ وہ؟ ہاں، بڑی یار روٹی چنڳی اچھی ݙیوݨی۔ ہاں، ہاں۔ آپ ڈریس مارنے، ہاں۔ جھمر مارنے۔ واہ، واہ۔ ہاں۔ اگر لالے آپ شادی کیتی ہووے تے ایہ کوئی پتہ ہووے اگر جھمراں کیویں لڳدیاں ہن، دریساں، جھمراں۔ کݙہیں تساں دریس کہیں شادی تے ونڄ کے ماری ہے؟ نہ، کوئی نہ جی۔ کݙہیں کوئی بھرا دی شادی تے، کہیں دی شادی تے؟ نہ، نہ، کوئی نہ۔ کوئی ݙوہڑا شوہڑا تے سݨوا ݙیو۔ نہیں، ݙوہڑے شوہڑے کوئی نہیں۔ جیڑھے کج لیندے ہن کسیاں نوں، او سردار سیاݨے وڳ ڳئے۔ جیڑھے چنڳیاں نبھیاں یاد ہن رکھدے، بھائیوال پراݨے وڳ ڳئے۔ رہے بخت تاں سڄݨ رلاویں رہے، ذری بخت رتھاݨے وڳ ڳئے۔ جݙاں سنگت دا اصل سواد آیا، اݙاں ثمر پراݨے ہی وڳ ڳئے۔ واہ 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 واہ، آکھو جا واہ واہ۔ واہ واہ، اے بندے دا مزاج سوہݨا تھی ویندے۔ ٻیا کوئی سہی۔ بھئی، میں ونڄ کے عید مبارخاں ݙتیاں، انہاں نجمی لفظ ولا چھوڑے۔ میں تاں عید دے تحفے پیش کیتے، انہاں کاوڑ نال ہٹا چھوڑے۔ میں تاں بھوئیں تے پیار دے لفظ لکھے، اوئے انہاں پیراں نال مٹا چھوڑے۔ میں تاں لوڑ توں رس کے ٹر پیوم، اوئے انہاں ہسنی تاک بھنوا چھوڑے۔ جݙاں بکھ ننگ آؤ میرے سنگ رل کے، ݙینہہ رات توں ٻہندا وتیوں۔ جݙاں بکھ ننگ آؤ میرے سنگ رل کے، ݙینہہ رات توں ٻہندا وتیوں۔ تینوں کوئی نہ چھڈساں ساری زندگی، ٻیلی سئے قسماں کھاندا وتیوں۔ او لاغرض سڄݨ میری چھاں تے ٻہہ کے، او ݙوہاں پاسے واندا وتیوں۔ مینوں نفرت ہو ڳئی بسرے توں، اوئے اڄ ہر بشر نوں آندا وتیوں۔ بھاویں توں بندہ مینوں چھوڑ ڳیا ہیں، کیتا ݙکھ سکھ وکھرا ای کوئی نہیں۔ تیری نوکری میتھے اڄ وی فرض ہے، تیری ذات توں نخرا ای کوئی نہیں۔ او ڈڈو یار صفا میں تاں ݙدھ وانگوں، او رائی جتنا ککرا ای کوئی نہیں۔ تینوں غیر دے ویڑھے ملݨ آوے، ایݙا ویلا بسرا ای کوئی نہیں۔ جی سڄݨو، 18 ہزاری ضلع جھنگ دے مزدوریں دے نال شجاع آباد روڈ تے تہاݙے نال اساں تہاݙی ملاقات کروائی۔ یقیناً تہاکوں ٻہوں چنڳا لڳا ہوسی۔ اڄ اساں مزدوریں دے نال پروگرام کیتے سے، ساکوں وی وݙی چس آئی ہے، بلکہ اساں کوشش کیتی ہے کہ انہیں دی مزدوری وی نہ کھنیجے، ایہو کم اساں وی نال نال کروں ٻیٹھے اور انہیں دے نال اساں الواؤں وی ٻیٹھے، ٻولوں وی ٻیٹھے۔ اور یقیناً شاکر صاحب دا اے جیڑھا کلام میں پیش کیتے کہ توں محنت کر تے محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، یقیناً تہاکوں او کلام اور اوں کلام دا اے رنگ تہاکوں ٻہوں چنڳا لڳا ہوسی۔ ایندے نال ہی اپݨے میزبان عارف ملغانی کوں شجاع آباد روڈ دے ایں پوائنٹ توں ݙیسو اجازتاں، انشاءاللہ کئی اڳلی وسوں تے ول تہاݙے نال تھیندن ملاقاتاں۔ سارے دوست اٹھی کے میں نعرے دا جواب مرویسو، رل کے نعرے دا جواب، پاکستان زندہ باد۔ جی سڄݨو، شجاع آباد روڈ دے اتے ہی موجود ہیسے اور اڄ جیویں تہاکوں پتہ ہے کہ پوہ مہینہ ہے، پالے دا سیزن ہے، پالے دا موسم ہے، پالے دی رت ہے اور ایں موسم دے وچ ڳنا تیار تھی ویندے اور جتھاں ڳنا مل والے پاسے ویندے کھنڈ بݨݨ سانگے، چینی بݨݨ سانگے، اتھاں ساݙے وسیب دے لوگ اپݨے ویلݨے شیلݨے لا کے تے ڳڑ دا آپ کڑاہ شڑاہ چاڑھ کے تے اتھاں ڳڑ خود تیار کریندن۔ تے سڄݨو، اے ڳڑ تیار کیویں تھیندے، کیا کیا ایندا سسٹم ہے، کیویں کیویں ایندی ترتیب ہے، اڄ اتھاں موجود سڄݨیں دے نال اساں حال حویلہ کریندے ہیں۔ میں وی انہاں دے نال ڳڑ بݨوا گھندا۔ میرا ناں سائیں محمد حسین ہے۔ میں موضع لوٹھا دے رہݨ والا تے شجاع آباد روڈ تے ویلݨا لائی ٻیٹھے ہیں، مزدوری کریندے ٻیٹھے ہیں۔ ڳنا کاشتکاراں کول مُل لینے۔ اچھا، اچھا۔ اپݨا فارم کو نہیں۔ ہاں، ہاں۔ تے ڳنا لے کے اتھے اپݨا ڳڑ بݨایا، شکر بݨائی، اچھا۔ ککو بݨایا۔ ٹھیک ہے۔ کوئی 4، 8 آنے ڳڑ دی مزدوری بچ پئی، کوئی ککو دی بچ پئی، کوئی شکر دی بچ پئی۔ ٹھیک ہے۔ بس ٻچیاں واسطے روزی کریندے کھڑے ہیں۔ نہیں، نہیں، ٹھیک ہے۔ کتنے عرصے کولوں، مطلب، کتنے عرصے کولوں تساں اے کریندے ہو؟ اتھے سائیں، ساݙا تاں اونجے جدی پشتی پیشہ ہے۔ صحیح ہے۔ لیکن اس روڈ تے آنے سانوں 5 سال ہو ڳئے۔ 5 سال تھی۔ 5 سال ہو ڳئے، ملک طاہر کھوکھر دے پہلے۔ اچھا، اچھا، اچھا۔ اے ایٹ جگہ اسے اے مطلب اے ݙاݙے بابے کولوں تساں اے کم کریندے ہو؟ اے کم کریندے ہیں۔ اچھا، اے کجھ ڳڑ ہوندے کالا تھی ویندے بالکل، اوندی کیا وجہ ہوندی ہے؟ او ہوندی ہے سائیں پچھوں ڳنے دی بنسبت ہے۔ اچھا۔ ڳنے دیاں قسماں ہوندیاں نا۔ ہک قسم ایسی ہوندی ہے سالم سال پیا رہے، ڳڑ چینج رنگ نہیں کریندا۔ ٹھیک ہے۔ ہک قسم ایسی ہوندی ہے موقع تے چٹا ہویا، بعد چینج کریندا ڳیا۔ اچھا۔ ساکوں تاں پتہ لڳ ویندا نا بھئی اے موقع تے کریندا ہے۔ اے دیسی ڳنا تساں استعمال کریندے ہو، او کیڑھا ڳنا ہے جیندے نال ڳڑ چٹا رہ ویندے؟ اس چوتھی ڳنا۔ جی؟ چوتھی 162۔ اچھا، اچھا، اے قسم ہے؟ اے قسم ہے۔ جی۔ اے دیسی ہے جیڑھا تہاݙے کولوں پیسے آئی ہے؟ جی، اساں اے دیسی ڳنا تے نالے ڳنا اے ستھرا کائے نہیں۔ اچھا، اچھا، اچھا۔ یعنی کہ جیویں ٹاپ دے ستھرے ہوندے نا ڳنا۔ صحیح ہے۔ اونجھے عرصے آئے ہونے ذری ہݨ لائن شائن ودے کرینے ڳنے والے نال۔ صحیح ہے۔ تے ول کوئی ڳنا ستھرا منگویسوں۔ تساں اے ٹرالیاں شرالیاں دے اتے وی ڳنا ولا منگوا گھندے رہندے ہو؟ جی، جی۔ دور دراز دے علاقے کولوں۔ ہاں، ہاں۔ ٹھیا ہکی جاہ تے لائی پئے رہندے؟ ٹھیا ہکے تھارے، ڳنے والے اپݨے آپ آ ویندے۔ جیندا کوئی 1 ایکڑ ہوندے، 2 ایکڑ ہوندے، او آہدے اساں میلے نہ ونڄوں۔ ہاں، ہاں۔ چلو 5، 10 اتھائیں گھٹ ودھ کر تے انہاں ݙے ݙیویں۔ او ول سانوں اتھائیں توڑ پہنچ ݙے ویندے۔ اچھا، ایندا جیڑھے چپاک ہے، اے فوراً بھا ٻلدی ویندی رہندی ہے؟ اے ول اینوں چپاک نکلدا نا، جیلے اینوں 2، 3 ݙینہہ سے دھپ لڳدی۔ اے ول سکدا، ول اے ٻلدا۔ اساں ول پچھوں فوری فوری چاہنے ڳنیاں دی۔ ٹھیک ہے۔ تے کوئی ریڑھی والا بھیجا کرایہ تے چوا لئی، ول اساں اپݨا ریڑھا ریڑھی رکھا۔ جناب دا ٻہوں ٻہوں شکریہ سئیں۔ یقیناً ساݙے سڄݨیں کوں تہاݙی جیڑھی ڳالھ مہاڑ ہے ٻہوں چنڳی لڳی ہوسی، اور خاص کر جیڑھے ساݙے کاشتکار بھرا جنہیں تھوڑے پیمانے دے اتے جیڑھے ڳنا کاشت کریندن، انہیں واسطے اے ہک خوبصورت پیغام ہے۔ کتنا ٹوٹل خرچہ تھی ویندے جو پورا ویلݨا لاوݨ دے اتے اندازہ؟ پورا سائیں ویلݨا لاوݨ، اپݨا مٹیریل لویوے نا، تقریباً 1.25 لکھ روپیہ ہووے۔ مطلب اوندے وچ پیٹر شیٹر ہر شے وچ؟ مکمل آوے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اور ایندا ڳڑ بݨاوݨ دی کوئی خاص ہنر ہے؟ جی، جی، ہنر ہے بالکل۔ صفائی کرݨ دا ہنر ہے، ڳڑ بݨاوݨ دا ہنر ہے۔ اڄ کل تاں جھموں کموں کاریگر بݨے ودن، لیکن کاریگری او ہوندی ہے۔ ہک ڳڑ اڄ کل ہک ڳنا او ہے جیندا آپ ریتا ڳڑ بݨ ویندا ہے۔ ہک ڳنا ایسا ہوندا ہے کاریگر کول ہی نہیں بݨدا۔ اے ساݙے کول ہݨ اڄ جیڑھا ڳنا آندا پیا، اساں کاریگر ہیں، اساں بڑا اوکھا ڳڑ بݨیندے پئے ہیں۔ جی ہاں۔ اللہ تعالیٰ سلامت رکھے، اساں تہاݙے واسطے دعا گو ہیسے۔ جی سڄݨو، اپݨے سڄݨ عارف ملغاݨی کوں شجاع آباد روڈ دے ایں سوہݨے رنگ توں ݙیسو اجازت، کہیں اڳلی وسوں تے ول تہاݙے نال تھیندن ملاقاتاں۔ تہاکوں ہووے، سئیں مہربانی، تہاکوں ہووے اللہ سوہݨے دی امان۔ رل کے نعرے دا جواب، پاکستان زندہ باد۔ جی سڄݨو، اے ہݨ ویلݨا چلدا پئے۔ اور ایندا رو جیکوں اساں آہدے ہیں رس جیڑھا ڳنے دا ہے، او کیویں نکلسی اور اوندی کیا ترتیب ہوسی؟ اے پیٹر چل ڳئے۔ اڳے تے ݙاند لایا ویندا ہا یا اٹھ بھرکدا ہا، لیکن ہݨ اے سسٹم جدید آ ڳئے۔ اور تساں ݙیہدے پئے ہوسو، اے میں اے ڳنا چا گھدے اور اے میں ایندے وچ ݙے ݙتے۔ اور واہ واہ۔ واہ واہ۔ اے تساں سڄݨو ݙیہدے پئے ہوسو، اے ایندی نالی ہے۔ اور نالی دے نال نال، واہ واہ۔ اے جیکر ڳنے ݙو چار زیادہ ݙیوں چا تے پیٹر اوکھا تھیوݨ پئے ویندے۔ واہ واہ۔ یقیناً تہاکوں پروگرام چس ݙیندا پیا ہوسی، چساں لڳیا پیا ہوسن۔ واہ واہ۔ واہ واہ، واہ واہ، آکھو چا، واہ واہ۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ جی سڄݨو، ایں ویلے اساں ملتان توں 25 کلومیٹر دے فاصلے دے اتے، شجاع آباد روڈ دے اتے قصبہ کھوکھراں موجود ہیسے۔ قصبہ کھوکھراں ہک تاریخی جا ہے، تاریخی قصبہ ہے، اور ایں قصبے دی تاریخ دے حوالے دے نال، اتھوں دے ریت پریتیں دے حوالے دے نال، اتھوں دے میلے ٹھیلیں دے حوالے دے نال، اتھوں دے کلچر دے حوالے دے نال، اتھوں دے لوگاں دی گزران دے حوالے دے نال، اتھاں قصبہ کھوکھراں دے واسی سڄݨیں دے نال کریسوں ڳالھ مہاڑ، اور خاص کر اتھاں ساݙی دھرتی دے خوبصورت شاعر جناب نعیم انجم صاحب نال وی اساں تہاݙی ملاقات کرویسوں، تساں ساݙے نال رہسو۔ جی سڄݨو، قصبہ کھوکھراں موجود ہیسے۔ جیویں میں پہلے ڳالھ کیتی ہے کہ ہک تاریخی قصبہ ہے اور ایندی تاریخ دے حوالے دے نال اتھوں دے واسی سڄݨیں دے نال، نوجوان اتھاں موجود ہن، انہاں نال ملاقات تھی ڳئی ہے۔ پچھدے ہیں ایں قصبے دی تاریخ کیا ہے، ایکوں وسایا کئیں ہا، آباد کئیں کیتا ہا، اور اتھوں دے وسائل، اتھوں دے مسائل، اتھوں دے ریت پریتیں دے جیڑھے رنگ ہن، اتھوں دے جیڑھے ثقافتی رنگ ہن، ایں وسبے دے وچ کوئی خاص میلہ شیلہ، اوں حوالے نال اتھاں دوست موجود ہن، انہاں نال حال حویلہ کریندے۔ السلام علیکم سر۔ اور تے تھی آسو سئیں، اپݨا ناں ݙسیسو۔ میرا ناں ساجد حسین ہے سئیں۔ صحیح۔ میں اتھاں دا راہوݨ والا ہاں۔ تے جناب فرمیندے پئن جیویں ایں علاقے دی تاریخ تاں جیڑھا ساکوں بزرگ ݙسیندن تو ایویں ہے کہ جیویں ملتان دی تاریخ نہیں ملدی، یعنی اتنا قدیمی ہے، تے اے کھوکھریں وی تقریباً ملتان دے نال ہی قدیمی ہے۔ مارو چا، اتنے ایݙی پراݨی تہذیب دے بعد۔ تاریخ نہیں ملدی۔ جہاں تک بزرگ ساکوں ݙسیندن تاں اے ملک نصیر بخش کھوکھر صاحب دے ناں توں کھوکھراں آباد تھیا اور اے انہاں نے اپݨا گھر بݨایا، ایندے وچ او رہے۔ اے جیویں یعنی تاریخ ساکوں بزرگ دہریندن بار بار، تاں اوندے نال اے 1892 دے وچ ایندی سنگ بنیاد رکھی ڳئی ہے۔ ایں عمارت دی؟ ایں عمارت دی، 1892 دے وچ۔ تے اے 1975 تک ملک نصیر بخش کول رہی۔ اوں توں بعد انہاں دے بیٹے ملک امیر بخش کھوکھر صاحب کول۔ اوں توں بعد ول اے پرسان حال ایویں ہی لاوارث پئی تھئی۔ انہیں دے وارث کوئی کونی ہݨ؟ نہ، ہݨ ہن انہاں دے، ہݨ ملک امیر بخش دا بیٹا ہک ملک عمر فاروق کھوکھر صاحب ہن، او اپݨا چیئرمین منتخب تھئن پی ٹی I دی طرفوں۔ تے انہاں نے کجھ عرصہ ایکوں آباد کیتا وی ہے۔ بس ول او شہر اپݨے ٻالاں دی تعلیم دی وجہ توں شہر رہائش انہاں نے رکھ گھدی ہے۔ اتھاں ایویں بس ٻال کھیݙدے رہندن تے اساں وی انجوائمنٹ۔ اچھا، اے میں پچھوں ݙیہدا پیاں بیک they اتے، اے ایݙے وی ساریاں پراݨیاں عمارتاں ہن، مطلب اے جی، مختلف مختلف اتھاں زمیندار کھوکھر برادری دے، تقریباً جتنے وی پراݨے عمارتاں ہن، سارے کھوکھر برادری دے ہن پیاں۔ تے سارے وی اتھوں تقریباً چھوڑ ڳئن ہݨ نا۔ بس چوکیدار انہاں نے رکھے ہوئن تے ٻالاں دے کھیݙݨ دا مقام بݨیا ہوئے۔ اچھا، اے صرف اے، ٻی کوئی اتھوں دی تاریخی چیز، مطلب اے جیڑھے اوں دور دی ہووے، انہیں بلڈنگاں دے کولوں، انہیں کولوں ہٹ کے، اے تاں انہاں دیاں رہائشاں ہن نا۔ کوئی جیویں کوئی پراݨا کھوہ اتھاں ہو، کئی زمانے پاݨی دی کمی کوں پورا کرݨ سانگے۔ اس طرح دی کوئی فی الحال کوئی شے اتھاں کوئی نہیں موجود۔ نال ہک گھر ہے، اتھاں کن ہک ٹانگا موجود کھڑے ایں ٹائم ہک، او گھوڑے ٹانگے نا انہاں دے جیڑھے، اچھا، اچھا۔ او ہک ٹانگا موجود کھڑے، او وی تقریباً 100 سال توں زیادہ پراݨا ٹانگا ہے انہاں دا نا۔ او پتہ کرݨا پوسی شاید اگر او ساکوں ݙیکھݨ ݙیندن تاں نال عمارت وی پراݨی ہے تے اتھاں او پراݨا جیڑھا انہاں دا او کھڑے تھیا۔ ایندا تاں مطلب ہے کہ قصبہ کھوکھراں دے اتے تے ہک مکمل آ کے مکمل کمپلیٹ پروگرام کرݨا ہے۔ تاریخ ملدی ہے، پورا ورثہ ملدے تہاکوں۔ پورا ورثہ۔ اچھا، بزرگ وی موجود ٻیٹھے ہوسن اڄوکے دور دے؟ اڄوکے دور اچ بزرگ موجود ہوسن تاں سہی کوئی نہ۔ اچھا، او ٻی ہک میں ڳالھ کیتی ہے کہ ظاہری ڳالھ ہے کہ اتنی جیویں ملتان دی تاریخ نہیں ملدی، ایویں کھوکھراں دی تاریخ وی نہیں ملدی۔ اتھاں کوئی، ظاہری ڳالھ ہے، انسان اپݨے آپ کوں نہال کرݨ سانگے میلے ٹھیلے تے ساݙا ہک ثقافت دا حصہ ہن۔ تہاݙے علاقے دے وچ آسے پاسے کتھائیں، وسیب دے وچ کتھائیں کوئی ایسا تاریخی میلہ تھیندا ہووے سالانہ؟ سئیں، ساݙے اتھاں سرائیکی وسیب دے وچ نزدیک جیڑھا میلہ شیر شاہ منایا ویندے، سالانہ میلہ ہوندے، اتھوں دے جیہا جیہا عرس ہوندے، اتھوں دے لوگ اتھاں کن ویندن۔ تے اوں توں ہٹ کے اے جیڑھا ساݙا علاقہ ہے، یعنی اے یونین کونسل ہے کھوکھراں دی جیڑھی، اے وی کافی وسیع یونین کونسل ہے۔ اتھاں زیادہ تر ایوریج پسماندہ لوگ ہن، تعلیم دی کمی، ملازمتاں دی کمی، یعنی غریب عوام ہے۔ اتھاں میلے دا تاں کوئی خاص اہتمام کینی، لیکن ہک چیز ہے، ایں کھوکھراں یونین کونسل یا بلکہ ݙو ترے یونین کونسل دا جیڑھا ایریا ہے، الحمدللہ پر امن ایریا ہے اتھاں۔ واہ واہ، واہ واہ۔ اے شے کینی، اساں سرائیکی لوگ، لوکل لوگ رہنے ہیں، ساݙے وچ کوئی ٻاہر دا پنجابی، کوئی اردو سپیکنگ اے کینی۔ اساں سارے سرائیکی لوگ ہیں اور الحمدللہ اپݨے کٹھے رہنے ہیں، بھائی چارہ اتفاق نال نا محبت نال۔ جی ول شادیاں وی تاں وت روایتی منیندے ہوسو جیویں۔ سرائیکی روایت دے مطابق ساریاں شادیاں ہوندن، سرائیکی کلچر دے مطابق ڈھول، جھمر، اے سارا جیڑھا ہے نا ثقافت ہے۔ اپݨا ناں ݙسو۔ حافظ بلال سئیں میرا ناں ہے۔ تساں وی اتھاں دے واسی؟ میں اتھے کہ میرے دوست ہن، میں انہاں کول آیا کھڑاں۔ ویسے قصبہ ماڑا توں پروں ہے بلوچ والا کھوہ، اتھوں دا میں رہائشی ہاں۔ اسی اتھاں آ کے ایسے اے تے لوگ وی تاریخی ہن۔ اتھے کن آؤ نا اساں، ساکوں ایسا محسوس تھیندے کہ ساݙا ٻہوں پراݨا تعلق ہے انہاں نال۔ اپنائیت محسوس تھیندی ہے۔ اچھا، جیویں بندہ شہر دے وچ چلا ویندے نا، تے لوگ اتنے مصروف ہن کہ انہاں کول وقت نہیں ہوندا۔ اساں اتھے کن آؤں سویر توں لے کے شام تک اگر اساں دوستاں کول ٻیٹھے ہیں، تے ساݙے نال ودن تے۔ جی۔ ایسے سرکار اپݨا ناں ݙسو۔ مہر ارباب سیال سئیں۔ اچھا، کیا مصروفیت ہوندی؟ کالج ہے میرا اپݨا۔ اوندے علاوہ ہک آرگنائزیشن ہے یوتھ اتحاد پاکستان دے نال، اوندا میں وائس چیئرمین ہاں۔ تاں اتھوں دے واسی ویسے؟ تقریباً مطلب ہمسائے تھی ویندے ہیں۔ اچھا، اچھا۔ کھوکھراں دے ہمسائے تھی ڳئے۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایسی ساݙا پروگرام وسیب ریت ہے، اساں اپݨے کلچر دے اتے ڳالھ کریندے ہیں، اپݨی ثقافت دے اتے ڳالھ کریندے ہیں۔ مطلب، انہیں خوبصورت روایات دی ڳالھ کریندے ہیں، جنہاں انسان دی زندگی دے وچ ہک خوبصورت رنگ ہن۔ جنہیں کولوں اساں پسیلویں تھیندے ویندے ہیں، جنہیں دی میں ڳالھ وی کھڑا کریندا۔ اوں حوالے نال تساں کیا ڳالھ کریسو؟ سر، میں اے سمجھداں کہ جیڑھی ثقافت ہے، او ساݙا ہک اثاثہ ہے، ساݙی شناخت ہے، پہچاݨ ہے۔ اور جیویں جیویں دور چینج تھیندا ویندے، وقت دے نال اساں اپݨی اصل ثقافت کوں بھلدے ویندے ہیں۔ اے جیڑھی ثقافت ہے ساݙی، ایکچولی اے ساݙے مل کے ٻاہوݨ دا ہک بہانہ ہے، جیندے وچ اساں ہک ٻئے نال پیار ونڈیندے ہیں، ہک ٻئے نال چاہت تقسیم کریندے ہیں، تے ہک اچھا مطلب موقع ہوندے، خوشی محسوس کریندے ہیں، خوشی ونڈیندے ہیں۔ تے اساں نویں دور دے وچ ڈھلدے ہوئے ایں ثقافت کولوں بڑا دور ویندے پئے ہیں۔ تے میکوں بڑی خوشی تھئی ہے جناب ہوݨی اپݨے چینل دے توسط دے نال ثقافت دے اتے پروگرام کریندے پئن اور ایندی پہچاݨ، ایندی اہمیت کوں اجاگر کریندے پئن۔ لالا جی، اپݨا ناں ݙسیسو۔ ناں سئیں میرا خضر خان ہے سئیں۔ بستی کھوکھراں دی رہائش ہے، جتھاں جناب ہوری آئے کھڑے ہیں۔ ماشاءاللہ۔ جی سائیں۔ کیا مصروفیات ہوندی ہے؟ میں شاہین ایئر لائن اچ ہاں سائیں۔ اچھا، اچھا۔ جی سائیں۔ جاب کریندے اتھاں جائے۔ وطن دی یاد ستیندی ہے، وت آ ویندے ہو اتھاں؟ جی، اسیں ادوں تک پتہ ہے، پکھی سویر اݙدے شام کوں اپݨے گھونسلے چ ہوندے، ساݙا تاں والی وطن تھیا۔ ایویں ڳالھ ہے۔ ایسی تساں تاں فضائیں دے وچ ودے رہندے ہو، مطلب، ظاہری ڳالھ ہے، ٻاہر پردیس دے وچ وی گزریندے ہو۔ تے وطن دی اہمیت تے کیا ڳالھ کرو؟ عرض ایویں سئیں، میں تاں سئیں اتھاں ہی کنا پیاں، آپریٹر آ پیاں، ایئرپورٹ دے ٻاہر ویندے کے، لیکن ٻاہر جیلے حالات ݙیدھے نا۔ سئیں، او آہدن تساں گھر کولوں ٻاہروں قدم رکھے تے سمجھو تساں مسافر اچ ہیوے، پردیس اچ ہیوے۔ آخر ویندے تے ہوسو نا۔ جی ہاں، بالکل ویندے تے ہیں سئیں۔ میں او پچھے میں کہ اپݨے وطن دی اہمیت۔ سئیں، تہاکوں جناب کوں فرمیندے پئے، ساݙی ڈیوٹی ہے ملتان ایئرپورٹ تے۔ جیلے پردیسیاں کوں آندا ݙیدھے نا، تے جیلے ویندا ݙیدھے، اوں ویلے پتہ لڳدے وطن وطن ہے، پردیس پردیس ہے۔ ڳالھ ہی مکا ݙتی ویسے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کتنی عمر ہوسی ماشاءاللہ؟ ڈھیر ساری عمر ہے، 80 سال ہے۔ 80 سال ہے۔ ایں عمارت دی جوانی یاد ہوسی؟ جی، جی، یاد ہے۔ یاد ہے؟ جی، جی۔ اچھا، او دور چنڳا ہے یا اڄ دا دور چنڳا ہے؟ اے چنڳا دور ہے، ہر شے کوں مہانگ ہے، اڄ دور سے کھڑے۔ مطلب، او دور چنڳا ہا۔ اچھا، اوں ویلے ٹریکٹر شریکٹر کوئی نہ، ٹیکنالوجی کوئی نہ ہئی، اوں ویلے جوڑے شوڑے باندھے ہوسن۔ جی، جی، کئی شے، اوں ویلے تے جوڑے شوڑے۔ ہݨ تے اڄ کیا ہے؟ اچھا، اوں تہاݙے دور دے وچ 80 سال تہاݙی عمر ہے، اوں ویلے اے ڳاوݨ وڄاوݨ ہی ہوندا ہا؟ ہاں، ہݨ۔ کئیں کوں سݨدے ہاوے اوں ویلے؟ اوں ویلے شادی شادیاں ہوندیاں، ٻیا ہݨ دے ایہو تے نہیں۔ نہ، نہ، گلوکار کیڑھا سݨدے ہاوے اوں ویلے؟ حسین بخش خان؟ ہووے نہیں سعید۔ اوں ویلے، اوں ویلے؟ اوں ویلے تاں کوئی ہووے نہ ہا۔ اچھا، تے جیں ویلے شادیاں خوشیاں کریندے ہاوے، پچھے ایویں پیڑیاں شیڑیاں رات کوں لا کے ٻاہندے ہوسو، کوئی ماہیے، ݙوہڑے، ٹپے۔ جھمر ہی کھیݙدے ہاوے، جھمر؟ جھمر کائے نہ کھیݙدے ہاسے، پار انہاں دا عادت ہے۔ اچھا، اچھا۔ اتھاں پچھے شادی کیویں منیندے ہاوے تساں؟ منیندے خوشیاں بس جیویں ہوندن، ٻیا تاڑیاں جیویں خوشیاں موشیاں ہوندن۔ مطلب ہے تاڑیاں تے جھمر ڳالھ ہک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ قبلہ مظہر سائیں، کیا حال ہے؟ اللہ دا بڑا فضل ہے، لکھ لکھ شکرانہ۔ جی، جی، نہیں ڳالھ، ہاں، ݙاڈھی ڳالھ ہے۔ اچھا سئیں، اے خط ہے پئے سئیں رحیم یار خان توں۔ اچھا، کیا فرمیندن؟ او آہدن سئیں جمبور the time ودھا لیو تے سانوں بڑے بہترین گیت سݨوایا کرو۔ جی ہاں سائیں، ݙاڈھی ڳالھ ہے نا، سیاݨے بندے نے۔ اچھا سئیں، اقبال سئیں، اوندے نال لفظ آیا، کسے بھرا دے ہتھے وے، قریبی تھاݨہ، مکان نمبر 11، اسے پتے دے اطلاع۔ سڄݨو، ساݙی دھرتی دے خوبصورت شاعر جناب نعیم انجم صاحب ایں ویلے ساݙے نال موجود ہن۔ خوبصورت شاعر ہن اور شاعر جیڑھا کجھ ݙیہدے، اوہو کجھ اپݨے قلم وچوں ولا لکھدے اور اوہا لکھت کہیں اینکر تک آندی ہے، کہیں گلوکار تک ویندی ہے، کہیں سٹیج دے اتے ونڄ کے ورتیندے۔ اپݨا اوندے اندر دا جو وی رنگ ہوندے۔ اور ایں ویلے نعیم انجم صاحب کوں اساں ایں سوہݨے پروگرام وچ ست بسم اللہ وی آکھسوں۔ اور انہاں دے، اے وی ساݙے واسطے بڑی خوش قسمتی دی ڳالھ ہے کہ اے ہک تاریخی قصبے دے وچ دے وسݨ والے سڄݨ ہن ساݙے۔ تے نعیم انجم صاحب کولوں سوہݨا جیہا کلام وی سݨدے ہیں۔ تے اپݨے قصبے دے حوالے نال تساں کیا محسوس کریندے ہو؟ حضور، ایندے وچ ساݙے درویش جیڑھے بزرگ ہن، انہاں نے مطلب ہک اپݨی سخاوت نال، اپݨی محبت نال دور دور تک ہک ناں پیدا کیتے۔ ایندی تاریخ ہے حضور۔ تے ہݨ میں اپݨے چند مصرعے سݨیساں تہاݙے حکم دے مطابق۔ ساری دھرتی ہے سوہݨے مالک دی، اتھے کوئی وی راہ ساݙا اپݨا نئیں۔ اساں پل پل ہیں محتاج ہوندے، ساݙا ٻول الا ساݙا اپݨا نئیں۔ جیڑھا ساکوں ساݙا ݙسدا پئے، ہے رب دی عطا ساݙا اپݨا نئیں۔ وت کئی شے دا ہے ماݨ ساکوں، جݙاں انجم ساہ ساݙا اپݨا نئیں۔ کیا بات ہے، کیا بات ہے، واہ واہ، واہ واہ، واہ۔ کھنجا کھنجا تے الارے گھدم، تے پور لیوں ونڄ سہارے گھدم۔ کیا ݙاج دھی دا بݨاواں انجم، ہٹی توں سودے ادھارے گھدم۔ کیا بات ہے، کیا عکاسی ہے، کیا بات ہے، زبردست۔ آخری ݙوہڑا سئیں۔ رکھی کھاوݨی پووے کھا گھن توں، حضور غربت ساݙی۔ رکھی کھاوݨی پووے کھا گھن توں، سر ݙیوݨا لاہݨا نہ ہووے۔ پا گھن توں باݨا مل مل دا، کوئی قیمتی باݨا نہ ہووے۔ سم پوویں خالی بھوئیں اتے، بھانویں ڈھول سراݨا نہ ہووے۔ بندہ اکھ توں کاݨا ہووے انجم، پر کہیں دا کاݨا نہ ہووے۔ کیا بات ہے، واہ واہ واہ۔ ایویں رل کے سارے آکھو، واہ واہ، واہ واہ تے واہ واہ۔ کمال ہے۔ اتھاں سڄݨو دول وی موجود ہے اور ذوق وی موجود ہے۔ او ول دول دا رنگ تے ول ذوق دا رنگ جیں ویلے رلسن تے جھمر انسان دے اندر دے ݙکھ اور اندر دی خوشی دے اظہار دا ناں جھمر ہے۔ انسان جیں ویلے زیادہ ݙکھیا ہووے، اوں ویلے وی او جھمر کھیݙدے، اور جیں ویلے زیادہ خوشی دے وچ ہووے، اوں ویلے وی جھمر کھیݙدے۔ پوہ مہینہ ہے، سوہݨی رت ہے، پالے دی رت ہے۔ رات دے ویلے سڄݨ بھا وی سکیندن، ساکوں وی ݙیہدن اور موسم دی چس چیندن۔ کیونکہ سیاݨے ڳالھ کیتی ہے کہ چیتر وساکھ گھمو، ڄیٹھ ہاڑ سمو، ساوݨ بدرا رڄ کے دھاوو، اسوں کتیں تھولا کھاوو، ول طبیبیں مول نہ جاوو، اتے منگھر پوہ بھا سیکو، تے ماہ ماہ پھڳݨ بھا کوں ݙیکھو۔ اے پوہ دا مہینہ ہے، بھا سیکݨ دا مہینہ ہے۔ ہٹی دے اتے شئے مٹھائی، گجک شجک، ریوڑیاں شیوڑیاں، مونگ پھلیاں، رات کوں ہر ڳلی دے وچ مونگ پھلیاں آلا ہوکے وی ضرور ݙیندے، اتے اوندے نال نال جلیبیاں شلیبیاں، ایویں شہر بازار ونڄ کے مٹھیاں شئیں اور تتیاں شئیں کھاوݨ کوں جتھاں دل آہدے، اتھاں جھمراں پاوݨ کوں وی ݙاڈھا دل آہدے۔ آؤ وت رل مل تے اتھاں ہک جھمر دا پڑ کھیݙدے ہیں، یقیناً تہاکوں ٻہوں چنڳا لڳسی۔ جی سڄݨو، امید ہے اڄ دا اے سوہݨا مٹھڑا تے من بھاوݨا پروگرام وسیب ریت تہاکوں ٻہوں چنڳا لڳا ہوسی۔ اڄ اساں ملتان توں چلے ہیں اور تاریخی، تہذیبی، ثقافتی قصبہ کھوکھراں، جیڑھا جو ملتان توں 25 کلومیٹر دے فاصلے دے اتے ہے، قصبہ کھوکھراں اساں تہاکوں گھن تے آئے ہیں، تاریخی مقامات ݙکھالے سے اور ایں قصبے دی تاریخ دے حوالے دے نال وی اتھوں دے واسی سڄݨیں دے نال اساں کیتی ہے ڳالھ مہاڑ۔ یقیناً تہاکوں ٻہوں چنڳا لڳا ہوسی۔ ایندے نال ہی اپݨے میزبان عارف ملغاݨی کوں وسیب ریت دی پوری ٹولی دے نال ڈھیر ڈھیر دعائیں اتے ڈھیر ڈھیر محبتیں دے نال ݙیسو اجازتاں۔ شالا جتھ وسو، خوش وسو، اپݨا رکھیسو خیال، اپݨی سوہݨی دھرتی پاکستان دی ترقی تے امن سانگے دعا۔ اللہ سوہݨے دی امان۔ رل کے سارے نعرے دا جواب ݙیسو، پاکستان زندہ باد۔